کڻو پنهنجا هيڊفون ۽ هلون ٿا آرٽسٽ وٽ ٽڪ ٽاڪر آرٽسٽ وٽ. السلام عليڪم جي. وعليڪم سلام. السلام عليڪم جي ته مان تان پنهنجي ثنا ناز. پنهنجي؟ ڇا پنهنجي معنيٰ؟ ڇا معنيٰ تون رشتيدار آن اسان جي؟ يا ڪو رشتي ۾ يا خاندان ۾ لڳين ٿي جيڪو معنيٰ مان تان جي پنهنجي ثنا ناز ڇا جي پنهنجي آهيان ڀاء؟ ماڻهو ائين چوي نه السلام عليڪم مان ثنا ناز. سکر ۾ ايوارڊ شو آهي ويهين تاريخ سو اتي ڪافي سارا ٽڪ ٽاڪر آرٽسٽ ايندا اتي مان پنهنجي مولائي ٽيم سان مان به ايندم توهان به اچجو thank you. نه اسان ڪونه اينداسين ڇو اچون تو فلٽر مافيا کي ڏسڻ جي لاء اسان سکر پئسا ڀري اچون. سو اتي ڪافي سارا ٽڪ ٽاڪر آرٽسٽ ايندا. ٽڪ ٽاڪر آرٽسٽ ڇا معنيٰ ڇا آهي اهو ٽڪ ٽاڪر آرٽسٽ ڇا ڪندا آهن ڇا آرٽ ڏيکاريندا آهن چئو ائين ٿا ته وڏو توهان ڪم ڪندا آهيو سٺو جيڪو معنيٰ توهان وٽ ماڻهو اچن اهي چوتيا ماڻهو ته ايندا آهن هي ٺرڪي آهن ڀڙي مولائي شڪر ڪري 300 400 ۾ ڌڪا پي کائين چتيو توکي وٺي اچي معنيٰ فيمس ڪئين هاڻي وري هي به آرٽسٽ ٿي وئي آ معنيٰ نوجوان نسل هن کي ڏسڻ جي لاء اچي معنيٰ هي به اسٽيج تي بيهي معنيٰ ماڻهن کي معنيٰ ميسيج ڏيندي معنيٰ مان هتان 300 مان اٿي ڪري معنيٰ هزار 2000 تائين پهتي آ توهان به معنيٰ ائين ڪيو. ٽڪ ٽاڪ آرٽسٽ ڇا ڪيو آ توهان ٽڪ ٽاڪرن جيڪو معنيٰ توهان کي ايوارڊ شو ٿا ڏين ماڻهن کي ايوارڊ ملندو آ يار هو محنت ڪندا آهن يا ايڪٽ وغيره ڪندا آهن يا اهڙا فلم يا ڊراما وغيره ٺاهيندا آهن جنهن ۾ معاشري لاء ميسيج وغيره هوندو آ توهان ڇا ڪندا آهيو هاڻي گاني ۾ لپ سنڪ ڪرڻ ۾ توهان معنيٰ آرٽسٽ آهيو معنيٰ توهان ايڪٽر آهيو معنيٰ وري ايوارڊ شو ڪهڙا ٺرڪي چوتيا ايوارڊ شو رکي معنيٰ توهان کي ايوارڊ ٿا ڏين. معنيٰ تون به معنيٰ اسٽيج تي بيهي ڪري معنيٰ اهي جيڪي واندا ڇورا ٺرڪي ايندا ۽ معنيٰ اهي ڇوريون جيڪي وانديون هن اهي معنيٰ اينديون معنيٰ توکي ڏسي ڪري معنيٰ تنهنجو آرٽ ڏسندا ڇا آهي تو ۾ ايڪٽ ڇا آرٽسٽ آهي معنيٰ تون ڇا آرٽ ڏيکاريندي آهين ماڻهن کي جيڪو معنيٰ اهي چوتيا ماڻهو توکي معنيٰ ايوارڊ شو ڏيندا ٻڏي به نٿا مرو هي سڀ بي حيائيون ڦهلائين ٿيون ۽ هڪ لائين ۾ آهن سڀ. السلام عليڪم جت مان تانجي پنهنجي ثنا ناز. وري ساڳي ڳالهه پنهنجي ثنا ناز. ناهين تون پنهنجي اسان جي ناهين اهڙي اسان جي پنهنجي ناهي هوندي. توهان کي منهنجي ٽڪ ٽاڪ مان سمجهان ٿي ڪون ٿي وڻي تڏهن ته توهان کي ائين روسٽ ڪران. خدا جو قسم نور جو قسم آ ڪون ٿو وڻي مان ته ٽڪ ٽاڪ هلائيندو ئي ناهيان. اڄ کان وٺي پوء منهنجي توهان کي شڪل ٽڪ ٽاڪ تي نظر ڪون ايندي ڇو ته توهان ڏسي ڏسي منهنجو منهن ٿڪجي پيا آهو توهان کي بيزاري ٿي فيل ٿئي مهرباني ڪري بس اڄ کان وٺي پوء هي منهنجي لاسٽ وڊيو آ آئنده مان وڊيو ڪا به نه ٺاهيندم. شڪر الحمدالله هاڻي اها ڳالهه ڪئي ٿي ڦرجانء نه. ۽ توهان کي ڇا لڳو توهان جي چوڻ سان لڳي مان اهي لفظ دهرائيندم ۽ مان ٽڪ ٽاڪ تان گم ٿي نه پوڙهي ٿي ويندس نه ته به توهان کي منهنجي اها شڪل ڏسڻ ۾ ئي ايندي. اڙي ڀينچو اسان کي خبر هئي ٽي چار سو مان اٿي ڪري جيڪا معنيٰ چوتن ۽ ٺرڪين جي لاء اسٽار ٿي ويندي اها ڪيئن ڇڏيندي پنهنجي روزي. اکين ۾ گهنج پئجي ويندا منهنجا ڏند ختم ٿي ويندا ۽ مان ڪني ٿي ويندس ته به مان ٽڪ ٽاڪ تي ايندم. ايڏو اڳتي نه سوچ توکي خبر آ معنيٰ ٽڪ ٽاڪ ايڏو ٽائيم هلندو ۽ اهي جواني ۾ اهي ٺرڪي ريٽ لڳائيندا آهن جڏهن ته گهنج ۽ ڪراڙي ٿي ويندي نه 50 تي به ڪير نه ليکيندي هينئر وڏي آرٽسٽ آئي آ ته به معنيٰ مان نه ڇڏيندس ٻڏي به نٿا مرو غيرت به نٿي اچي توهان کي. توهان جو چوڻ هرگز مان ڪونه وٺندس توهان کي ڇا لڳو مان اهي پنهنجا لفظ چئي مان پڇتايم مون کي ڪو به پڇتاء ناهي. اها دنيا ۾ تيا ٽڪ ٽاڪر هجي يا ڪهڙي به معنيٰ ٻه نمبر ڇوڪري هجي انهي کي پڇتاء انهي کي غلط ڪم جو پڇتاء ناهي ٿيندو ٻه نمبر ڇوڪري کي ڪڏهن به پڇتاء ناهي ٿيندي ته معنيٰ مان ڇا ٿي ڪيان ۽ معنيٰ گهڻا يار ٿي ڪيان اهي ٻه نمبر ڇوڪرين کي ڪڏهن به پڇتاء ناهي هوندي هنن جي جيڪا عادت هوندي آهي نه هو پنهنجي ڌنڌي سان هونديون آهن اها اسان کي خبر آهي تون اسان کي نه سمجهاء.